مبارکی درتا کوم چی خوشحالی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا ای مبارکی درتا کوم چی خوشحالی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی و مرجانے نن محمد اکرم دستار بندی دا اللہ دیر تکلیفنا پر تیر شوی و مرجانے نن محمد اکرم دستار بندی دا اللہ دیر تکلیفنا پر تیر شوی و مرجانے نن محمد اکرم دستار بندی دا نن یہ خیستا کڑی پلسان تا زندگی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا ماشاء اللہ ماشاء اللہ ای مبارکی درتا کوم چی خوشحالی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا جونی ټول تیر په مدرسو کړو و مرجانے نن محمد اکرم دستار بندی دا ژوند ټول تیر په مدرسو کړو و مرجانے نن محمد اکرم دستار بندی دا دنیا کے ہم پا آخرت بچائی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی مبارک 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 شم مبارک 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 شم مبارک ای مبارکی درتا کوم چی خوشحالی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا سمرا گلونا تر شرمیگی و مرجانے نن محمد اکرم دستار بندی دا سمرا گلونا تر شرمیگی و مرجانے نن محمد اکرم دستار بندی دا نوی بہار دا اس موسم دا پسرلی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا مبارکی درتا کوم چی خوشحالی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی و مرجانے نن محمد اکرم دستار بندی دا فصلوی دراجی دی و مرجانے نن محمد اکرم دستار بندی دا وی پا قیامت کی مازی دی و مرجانے نن محمد اکرم دستار بندی دا لسو کا سانو سافر شیا کنی دا و مرجانے نن محمد اکرم دستار بندی دا و مرجانے
نن محمد اکرم دستار بندی دا مبارکی درتا کوم چې خوشحالی دا و مور جانې نن محمد اکرم دستار بندی دا و مور جانې نن محمد اکرم دستار بندی دا ای ډېری دوستان ورته راغلي و مور جانې نن محمد اکرم دستار بندی دا الله ډېری دوستان ورته راغلي و مور جانې نن محمد اکرم دستار بندی دا محمد یونس تمه سپیشل مبارکی دا و مور جانې نن محمد اکرم دستار بندی دا مبارک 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 شم مبارک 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 شم مبارک درتا کوم چې خوشحالی دا و مور جانې نن محمد اکرم دستار بندی دا و مور جانې نن محمد اکرم دستار بندی دا دا شعر د حافظ محمد اکرم ته ډلې وی په आवाज د دې ګران محترم رو عصمت الله جرار او شهید الله صاحب ریکارډینګ الصفی